میری امت، میری امت دے متعلق کیا فیصلہ کریسیں؟ رب ذوالجلال نے اپݨے پیارے محبوب دی طرف جبریل کوں بھیڄا اور رب ذوالجلال نے وعدہ کیتا، انا سنرضیک فی امتک، محبوب، امت دے معاملے دے اندر تہاکوں راضی کریسوں، لا نسوءک فی امتک، تہاکوں رسوا کوئی نہ کریسوں۔ سبحان اللہ۔ کتنی حد تک راضی کریسوں؟ فرمایا، ولسوف یعطیک ربک فترضیٰ۔ محبوب، قیامت دے دن جیڑھے ویلے کہیں کوں الاوݨ دی جرات ہمت کوئی نہ ہوسی، تساں اس ݙیہاڑے خطیب ہوسو، شفاعت تہاݙے ہتھ اچ ہوسی، مقام محمود تے تہاکوں فائز کریساں، اور محبوب تساں الیندے ویسو، میں رب عطا کریندا ویساں، اور اتنا عطا کریساں، فترضیٰ، جب تک تساں راضی کوئی نہ تھیسو، میں رب اپݨی عطا دی بس کوئی نہ کریساں۔ اس آیت کریمہ دے اترݨ توں بعد تفسیر خازن اٹھا کے ݙیکھو، مقام مصطفیٰ ہے، یہ مقام محبوبیت ہے۔ رب ذوالجلال نے نبیاں کوں اساݙی طرح محتاج نہیں بݨایا، او عاجز بندے نہیں۔ رب دے محتاج ضرور ہن، مگر او محتاج مختار ہن۔ رب ذوالجلال نے انہاں کوں لاݙ عطا فرمائے، انہاں کوں رب ذوالجلال نے محبوبیت دا مقام عطا فرمائے۔ اللہ تعالیٰ فرمائے، محبوب اتنا ݙیساں، راضی کریساں۔ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام نے جبریل کوں آکھیا، جبریل، میرے رب دی بارگاہ وچ عرض کر، وواحد من امتی فی النار، میں اس وقت تک راضی کوئی نہ تھیساں جب تک ہک میرا امتی صاحب ایمان وی دوزخ وچ رہ ڳیا، میں راضی کوئی نہ ہوساں، اس وقت تک میں نبی کوئی نہ ٻہساں۔ یعنی محشر دا بھریا مجمع ہے، ہر کوئی اپݨے اپݨے معاملات دے اندر ہے، مگر مشفق تے مہربان نبی۔ حضرت انس پاک نے پچھیا، محبوب تہاکوں ڳولݨا چاہوں تاں ملسو کتھاں؟ نبی پاک نے فرمایا، یا پل صراط تے کھڑے ہوسوں، یا میزان عدل تے کھڑے ہوسوں، یا ول حوض کوثر دے اتے کھڑے ہوسوں۔ سبحان اللہ، ماشاء اللہ۔ یعنی مشکل ݙینہہ جو ہے، نبی پاک دی شفقت ݙیکھو، مہربانی ݙیکھو، کرم نوازی ݙیکھو۔ ہر کوئی اپݨے اپݨے مقام تے، مگر محبوب فرمیندے، اساں مشکل مقامات تے تہاکوں ملسوں اپݨی امت دے واسطے۔ سبحان اللہ۔ اے جبریل، میرے اللہ دی بارگاہ وچ عرض کر، جب تک میرا ہک امتی صاحب ایمان دوزخ دے اندر رہ ڳیا، اس وقت تک میں راضی کوئی نہ تھیساں۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا، محبوب، اساں وعدہ کریندے ڳئے، جب تک تساں راضی کوئی نہ تھیسو، اساں اپݨی عطا دی بس کوئی نہ کریسوں۔ اور اے موضوع نہیں، وگرنہ دارمی شریف، مدارج النبوت شریف، اے صحیح سند توں ثابت ہے کہ کل قیامت دے ݙینہہ جنت دا فرشتہ چابیاں چا کے محبوب دی بارگاہ وچ حاضر تھیسی، اور جامع صغیر دے اندر ہی موجود ہے۔ نبی پاک پچھسن، اے چابیاں کیڑھی شے دیاں ہن؟ فرشتہ عرض کریسی، اللہ تعالیٰ فرمائے، ونڄ فرشتہ، ہݨ تک چابیاں چا کے کھڑا رہ ڳئے بطور نگران، اڄ جنت دا مختار تے مالک میرا نبی آ ڳئے، جنت دیاں چابیاں حوالے کر ݙے، یار دی مرضی ہے، جیکوں چاہون جنت دا ٻیٹھے۔ سبحان اللہ، ماشاء اللہ، سبحان اللہ۔ حضرت مولا علی پاک نے فرمایا، ساݙے واسطے امید، ولسوف یعطیک ربک فترضیٰ، نبی پاک دی شفاعت دے اندر زیادہ ہے۔ ہݨ اس دی وجہ، کوئی فتویٰ نہ لاوے، سمجھ نہ آوے تاں ڳالھ پچھی کرو، بعد وچ ہی پچھا کرو، کیونکہ مختصر وقت دے اندر ضروری نہیں کہ ہر ڳالھ تہاکوں سمجھ آوے۔ جیڑھی ڳالھ سمجھ نہ آوے، فاسألوا اہل الذکر، پچھݨا چاہیدے، فتوے نہیں داغݨے چاہیدے، اپݨی طرفوں اپݨے دماغ دے مطابق فیصلے نہیں کرݨے چاہیدے۔ مطلب کیا؟ اللہ دی رحمت دا انکار نہیں، نبی پاک دے مقام کوں اللہ دی ذات توں ودھاوݨ نہیں۔ مطلب یہ ہے کہ اللہ تعالیٰ جتھ رحیم ہے، کریم ہے، اتھائیں او قہار تے جبار وی تے ہے۔ اللہ تبارک و تعالیٰ رحیم بھی ہے، کریم بھی ہے، 70 ماواں توں ودھ کے پیار کریندے، مگر نال اے وی تاں فرمائے، میں جبار بھی ہاں تے قہار بھی ہاں۔ اور خاص قیامت دے ݙینہہ جب فرما چکے، مالک یوم الدین، میں قیامت دے ݙینہہ دا مالک ہاں، قیامت والے پاسے آویں تاں سوچ کے آویں، دنیا توں عمل کر کے ٹریں تاں سوچ کے ٹریں۔ دنیا دیاں عدالتاں، دنیا دے قاضی، دنیا دیاں پنچایتاں، دنیا دے ججاں دے سامݨے جھوٹ ٻول کے اپݨے آپ کوں فاتح بݨا سڳدے، لیکن قیامت دے ݙینہہ دا مالک میں ہاں، میرے سامݨے وی آ کے تیں حساب ݙیوݨے۔ اگر قیامت دی طرف آویں، قدم چاویں تاں ݙیکھ کے آویں، میری بارگاہ دے اندر تیں آوݨے۔ اور ایسا ݙینہہ ہے جس وقت فرمیسی، لمن الملک الیوم، اڄ کیندی بادشاہی ہے؟ آوے میرے سامݨے، کوئی کھڑا ہووݨا چاہندے، اپݨی بادشاہی دا اعلان کرے۔ اگر کوئی اپݨی سرداری، کوئی اگر اپݨا پیسہ، اپݨا دھن، اپݨی دولت، اور اگر اپݨی کوئی گورنری، اپݨی بادشاہی دا کوئی اعلان کرݨا چاہندے، دنیا دے اتے اعلان تاں کریندا ہئی، شریعت دے مقابلے دے اندر وی بدنصیباں اعلان کیتن کہ شریعت بعد اچ ہے، اساݙا حکم پہلے ڳئے، مگر قیامت دے ݙینہہ مالک فرمیسی، اڄ آؤ میرے سامݨے کھڑے ہو کے اعلان کرو، کون ہے جیڑھا میرے مقابلے اعلان کرے؟ پوری دنیا چپ ہے۔ ول خود فرمیسی، للہ الواحد القہار، اڄ کلھے دی حکومت ہے۔ کیفیت کیا؟ قہار، مولا علی پاک نے فرمایا، او قیامت دے